قدمن تان قربان ٿيان اي سنڌ امان. تو پير پٺيء تان گهور وڃان اي سنڌ امان. تو ٻڌ ڌرم جا پار ڏٺا تو ڏاهر جا ڏهڪار ڏٺا. تو پنهنجن جا هت پار ڏٺا تو ڌارين جا دڄڪار ڏٺا. تو ڪو پاڪل جي تار ڏٺا تو سوريت جا سالار ڏٺا. مان پيار مان تنهنجا پير چمان او سنڌ امان او سنڌ امان. دوستو هن سنڌي ثقافت ايتري ته پراڻي آهي جيتري هي ڌرتي، ڇو جو 5000 سال اڳ جي ڳولي لڌل شهر مان اسان کي ثقافتي ثبوت مليا آهن. 5000 سال اڳ جي ڳولي لڌل شهر مان اسان کي ثقافتي ثبوت مليا آهن. 5000 سال اڳ جي ڳولي لڌل شهر مان اسان کي ثقافتي ثبوت مليا آهن. 5000 سال اڳ به سنڌيا ماڻهو صحت ۽ سڌريل هئا. 5000 سال اڳ به سنڌيا ماڻهو سلجهڻا ۽ سواجهرا هئا. 5000 سال اڳ به سنڌيا ماڻهو مهذب ۽ معتبر هئا. 5000 سال اڳ به سنڌيا ماڻهو معزز ۽ معتبر هئا. 5000 سال اڳ به سنڌيا ماڻهو مهان مهمان نواز هئا. ڇو جو هن ڌرتي هميشه حلالي پٽن کي جنم ڏنو آهي، جن هميرچي جو هل هونگاريو، ڪي تنبوري جي تار کي چوري جيت جا جمالا ڳايا، ڪي قلندر بڻجي ڌمالون هنيون ته ڪي ڀٽائي جي وائي بڻجي ويا، ڪي سچائي جا ثبوت بڻجي ويا ته ڪنهي ڪچائي ۽ ڪپت کي ڪوري ڪڍيو، ڪي هوشو بڻجي دشمن کي دسيو ته ڪي دودا بڻجي نگن ۽ دڳن جي حفاظت ڪرڻ لڳا، ڪي ڪلاڻي بڻجي قربان ٿيا ته ڪي فن ۽ فڪر جا ڏيئا جلايا. سنڌ املهه موتي جي مالا آهي، سنڌ سينگارين جو ساڻي آهي، سنڌ سسئي جي سورن جو سهارو آهي، سنڌ مايوس ماري جو ملڪ آهي. آخر ۾ آئون هي سيٽون وٺي پنهنجي جاء وٺندس. ڪالهه سنڌ توکي پناهه ڏنو اڄ سنڌ ورهائڻ چاهين ٿو. ڪالهه سنڌ توکي پناهه ڏنو اڄ سنڌ ورهائڻ چاهين ٿو. سينو چيري سنڌ جو نئون نقشو ٺاهڻ چاهين ٿو. تون منڪر پنهنجي مٽيء جو منهنجو ٿيندين ڪيئن ڀلا. مان ڄاڻان ٿو هن نگريء کي برباد بڻائڻ چاهين ٿو.